استعمال غذای سالم میتواند گروی حیات سالم باشد. میزنم تاور به چوبی خاک. از انتخاب درست محصولات خوراکه و بیشتر و خوبتر استفاده کردن میوه و سبزیجات تر و تازه برای سلامتی اهالی مساعدت میکند. همین نقطه را به نوبت گرفته برنامه نوی لذت خان دیار پیشنهاد شما هموطنان عزیز. ناحیه دوستی اقلیمش گرم و نرم است و باب کشت. از این رو نیز مزه میوه‌جات و سبزیجات ناحیه آوازه خاصه پیدا کرده. در بازار داخلی کشور موضع خود را دارد. حتی بیرون از آن هم دل مردمانش نیز مثل آب و هوای مساعدش گرم و نرم است. البته بوی و مزه خاصه خوراک‌های گوناگون آشپزان این منطقه سرحد را نمی‌داند. آخر محصولات تر و تازه، خوشمزه و دسترس. من این را میگویم لحظت خان دیار از ناحیه دوستی. تا توانی دوستان را گم مکن، دوستان مهربان را گم مکن. در جهان به دوست بودن مشکل است. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کن، کسان را گم مکن. السلام علیکم هموطنان عزیز. اینک برنامه لحظت خان دیار. این لحظه از ولایت ختلان از ناحیه دوستی که در این ناحیه تمام ملت ها عمر به سر میبرند پیشکش شما میگردد. قهرمان امروزه ما استاد عزیز اکرم جان یحیی هستند. یعنی در ساحه آشپزی کار میکنید. چون که در برنامه پیشینه ما گفتیم برای یک مرد 40 هنر کم است. مرد هنر هستند و امروز برنامه را همراه بنده پیشکش شما میگردانند. آماده هستیم و میپرسیم که استاد شما امروز برای تماشابینای ما چی خوراک رو پیشنهاد میکنید؟ ما امروز خوراک خام شوربا این مثلا از جهت وایشته روغن نوکیش کمتر است. برای آدم سلامتیش بسیار خوب است. درست. یعنی در حالتی که مثلا اگر در جامعه روغن های گوناگون رو استعمال کنیم برای سلامتی ما ضرر دارد. همین چربو خیلی یعنی زیاد می شود و امروز نیت شما همین است که این خوراک رو پیشنهاد کردید که یعنی این کم روغن است. یعنی بی روغن این خوراک چه پخته میشه؟ یک بار دربارش معلومات. اول چی؟ اول دیگه مثلا گوشت میندازیم. خب گوشت جوشیده و خفش هم میگیریم با آب جوشانده میشه. خب با آب جوشانده میشه و خفش هم میگیریم. بعد انا نخود هم میپرتویم. بعد مثلا پیازای بلغوریای چیسنوکای پامیدورای سبزیای کارتشکای همین محصولاتو مثلا شوربا تیار کرده میشه. بهترین لحظه است. من همین خیلی یک عباره خوندم به فکر شما. عالمان اثبات کردن که در وقت خوراک تیار کردن یعنی خوراک مردها گویا بالعزت‌تر می آمده است. همین را شما میدونید همچون آشپز که همین خیلی هست. برای چی سببش چی باشه در فکر شما؟ سبب مثلا خیلی دستی همو آشپز وای می شود. از دل از دل مثلا از صدقان صدقان تشکر. سلامت باشید. خیلی مرحمت. از چی آغاز میکنیم؟ مایده کردن گوشت. خب گوشت پاره کردیم. حاضر از لحظه ای که ما الکی دیگ آماده شده است و اونجا آب جوشیده ایستاده است میتوانند که یعنی گوشت رو به دیگ چیکار کنیم؟ اندازیم. خب مرحمت. بسم الله الرحمن الرحیم.
ҳамин ман як суол дорам, шумо ошпаз ҳастед. вақте ки масалан шумо гӯшта ба дег бурдед, аллакай ман май карда мазза, ҳамин хеле бад савол. барои чи аслан агар ягон меҳмон омаданӣ шавад, ё ки ҳамин доим мехоҳанд ки масалан гӯшта истифода баранд, ҳамин бегӯштам хӯрок тайёр кардан мумкин аст? мешавад. ҳастам хеле бегӯштам хӯрокое ки лазиз бошанд, яъне калория зиёд дошта бошанд. хоб ва аллакай дар деги ки ҷӯшида истода буд, гӯшти мо аллакай ҷоша гирифт. хоб чӣ кор мекунем? Намак илова мекунем ё ки пиёз реза мекунем? пиёза реза мекунем. пиёза хоб. манам ки дастума барои шуста омадам, омода ҳастам. агар иҷозат бошад, ҳамин чӣ хеле ки шумо хоҳед, ман ҳам хел ман ҳозир дар ҳолате ки шумо пиёз реза карда истодаед, ҳамин вақти пиёз реза кардане бисёро аллакай оби чашм пайдо шуд. дар ин ҳолат ман метавонам ки аз ин ҷо инстаграм, чун ки бибинам барои дег алло мондан дар кор, фаҳмидед? ана барои чи ҳамин аз чашм об мебарояд ба фикри шумо? барои пиёз теза ёхӣ. тез? ҳаминам ягон вай дорад? барои саломатӣ фоида дорад? фоидаша ки чӣ хел бигӯм, ин фоида хоб ана ба ҳамин чашмакин зеҳнаша тоза мекунад. рост. вақте ки масалан ҳар ошпаз чӣ шуда ку ба ошпаз дуди кабобу ба ошхӯр гӯшту вай гуфтиям, барои истаристум ки дуди кабоб ман ба нарасад. ман шумо фаҳмидам, шумо гуфтед ки дар вақти реза кардани пиёз аз чашм об мебурояд, яъне ба саломатӣ, ба биноӣ зеҳн фоида дорад. рост об аз чашми ошпаз мебурояд, фоида барои меҳмон мешавад. хоб пиёза майда кардем. хоб мана пиёз агар боварӣ дошта бошед ба ман, мана инда мегирем. хоб зарфда мегирем. ҳолате ки аллакай алоб нах шуд ва гӯшт омода аст. гӯш гиред то оне ки бо як саволи дигар, дар урфият шумо ошпаз шӯрбо мекунед, ош мепазед, бо кадом хӯрокҳое метавонед агар нонбар кунем? агар нонбар кунем мумкин як 40-50 та. یک شما التماس 10 تاشا گوید بالاخره شورباش امروز شاهد میشیم. باش چی؟ شوربا میکنم. آش میکنیم. خب ریزه شوربا هست، قورتاب و شکراب و مانتو چی؟ مانتو سامبوسا میکنیم. شد تمام. من با خاطر اون تمام که یک فیلم هندی تماشا میکردم، مکتب میونه دا وقتی معلمه درس میداد بعد میگفت که حساب کنید، یک پسر بچه حساب کرد همیشه ایستاد از ده اوسو دوام نداد. معلمه پرسید که چی باشه با حساب دوام نمیده؟ گفت که پالسی نخوت هست. انگشتان هم نمیرسد دیگه خوراکای شما را حساب کنیم. پس این حالت رسیدیم که پیاز آماده شد، ریزه کردیم و چیکار میکنیم؟ بعد میپرتیم. حاضر خفش گرفتن نکن. خفه خوب اینا خفه گرفتن نکن. انا از این یاردم ها با او خاطر است که یکم کاسه شوربا اگر نصیب کرده باشد باقی وای کرده بشه کشیده داده میشود. با جمشید جان. با جمشید جان ها دیدید هر جا که اگر شاگرد استید یاردم کنید جان میشوید. الان جمشید جان شدیم. خب الان که خفش گرفتیم. خفه گرفتیم. پیازه میپرتویم. پیازه خب اینجا. مرحمت استاد. پیازه میاندازیم. الان که قلمفوری بلغاری. قلمفوری بلغاری. خب از روز امکانیت وای درباره همین ویتامین های همین قلمفوری بلغاری. ویتامین های قلمفوری. اگر میدونسته باشه چیه؟ چی وای دارد این فایده دارد؟ این انا مثلا شوربا هم مزه میتیا هم انا بوی خوش میتیا. بوی خوش میتیا. یعنی در حالتی آماده باش تیار کردن این یعنی قلمفوری بلغاری طعم خوب میتیاد و ویتامین دارد این جوری.
ҳозир ман сирпиёзро яъне вай мекунам шушта мебиёрам то ман сирпиёз шудан шумо устод масъалаи сабзиро ҳам мебинед навбати чӣ меша картошка сабзӣ меша сабзӣ ҳозир ман ина мешӯрам خب من سرپیوز گفتگی شما آماده ششتگی های حاضر میمونیم چی را گفته میاندازیم؟ نخود گفتیم نخود؟ نخود میاندازیم خب نخود این از محصولات دونگی به حساب میشود استاد همین خیلی؟ یعنی محصولات دونگی به حساب مییابد همین نخود هم در بسیار خوراک‌ها استفاده میبرند بله همین خیلی خوراک‌های ملی ده یعنی خوراک‌های ملی ده بعد از اون باز یک راه دیگر استفاده بردن نخود خب باز و کمتر بو علاوه میمونم با خاطر کوسه شوربا وعده کردگی شما میگه استاد اکرم جون بزرگ گفته است که درخت خشک اقبال ندارد ثمربار کمربار ندارد همه بار است بر دوش هنرمند کسی بر بهنر کار ندارد همیشه شاگرد استادن آموختن پیش رفتن برای زندگی من با اون جوانا امروز من روبروی شما که تماشا دارم اون از برنامه لحظت خان دیار از تلویزیون سفینه برای همه جوانا چی گفتنی درباره هنر آموختن خواندن برای جوانا ما همین مقصد چی میکنیم که همه جوانا چقدر هنر یاد بگیرن برای آیندهشون خوبه بله یک مرد 40 هنر کمه درست مثال همین هنر را یاد بگیره فردا همون وقتی که فرزنددار میشه زندگیش اویله‌دار میشه فرزنددار میشه این کارا همش برای وای کسو مثال در کار میشه پیشرفت دک سوخت استاد نه ترس شما نمیسوزد استاد جو شیر گفتنی بدم دیدید حالت ها خیلی اکبر اکرم جون با خود آمدن یعنی دک سوخت گفتن یگون بار در حیات سوختگی دک یگون خوراک چخیل میشید اوزی با چه آماده باید کنیم برای بیکار هستیم سبزی چخیل کنی یک تاشنشون که شاگردن چه سوزانده بوده شما همون سوال یعنی وای نمونده خندتون گریم خیلی واقعش نگه شد میمونا انتظار بودن میزاجا انتظار بودن یکم کدام خوراک شما سوزانده بوده وقتی که مثلا نمی کار دا میشوده با یک کار مثلا بند میشی اندرمون خوب یک وقت نگاه میکنی که پیاز سوخته در دیگ خیریت گوشت بوده یا گوشت سوختگی نه پیاز سوخته بسه یا کفایه و بود بذارم خوب سبزی ایلوه میکنیم بعد این خب همین من یک چی دیده استودم بعضی من میبینم آدم شوربا میکنم وقتی که دیگ دا گوشت میاندازن میبینم نمک میاندازن نمک کی شما استفاده نمک ما وقتی که دیدم که خوراک وایش سبزی بوده که دیگ نسوزه سبزی نه جوی سخت نیست خب خوراک تیار شدن میگیره نمک بعد مقصد پیش ایامی چی کردنش برداشتن مثال خوراک برداشتن بعد نمکش میبینم درست من برای هم شنیدم که گویا اگر نمک همراه گوشت اضافه کنی اگر مبادا گوشت سخت باشه با سخت‌تر میشه درست میگی که دیرتر مقصد دیرتر میشه بعد سبزی نوبت چی میشود کارتوشک چی بعد سبزی مثلا ما میتونیم پمیدور خوش کنیم خب پمیدور اضافه میکنیم پمیدور شده بودیم مرحمت اینو چه یک خاندان دا منتو میکنن منتو بعد ناگهان مهمان میبیاد تصادفاً وقتی تصادفاً مهمان میبیاد با صاحب خانه زن میبیاد پیش شوهرش میگه که من منتو آماده کردم لیکن همین منتو گفته است همگی 10 دانه‌اش از گوشت است بهار بوده است گفته است موندگیش از علفای برای مهربانی گفته است مردک جون من وقتی که همین دیدید که طریقه منتو یعنی طبق منتو رو آوردم همون طرف گوشتدار شده گفته طرف شما میمونم شما همین طرفی شما که موندم شما فقط درباره فایده ناکی گفته همین سبزوات علف ها همین گیاه ها گپ زنید مهمان گفته مهمان ده همین علفش خورد و رود شما شوهر جانی من عزیز من گفته گوشتاش خورد روغن قطعی فهمیدید وقتی که صاحب خانه زن منتو را میبیارد پیش رو برو میموند گوشت دوش طرف شوهرش میگه های مهمان خوش آمدید مهمان عطای خدا نوری دیده تاج سر گفته است
گیرد میمون بهار علافی مامتو گیاهای وای شفا بخش میخورد ویتامین های زیاد دارد میمون که من بوری زیرک بوده است و اکرم اکا بوری آشپز بوده تبی گوشت میدونستد تریاکی من تو گرفتم خیلی توپ داده طرف خودش گوشتاش مانده گفته میبخشی جورا گفته همین گوای گوسپنده گفته چیزی باشه نباشه کدام حیوانی نباشه همین هم علف خورده مردگی بله میگه خنده عمر انسان رو دراز میکنه و برای سلامتی یعنی خوراک بدنیتی سلامتی ویتامین ها آماده میکنن بله خب بله خریدارم رفت انا كنت در باره همین خوراک مثلا شما آشپز هر که میزوجو بسیار میبیایم خب اینک مثلا کارتشکا نوازی او کارتشکا سه دونه بسه یا سه دونه بس بسه یا خب ایلوه میکنیم سه دونه کارتشکا را خب سلامت باشید برای چی میگن که شوربا را بالاش اوشه تگش برای که شوربا را همو محصولات بهترینش وقتی که میجوشه چی میشود در بالاش انا اوشه تگ اوشته مقصد همو شیره و همو گوشتش و مملایش و نخوت و زیره و مرچ و یعنی روغنیش و تشکر زیاد یعنی این سخنها راست است البته که راست است بهترین است مثلا من دیدم که در میز کوری شما یعنی کبوتی کبوتی را گشنیش یعنی همین محصولات خودی خوشبختانه تاجیکستان عزیز ما و از آن جمله ناحیه‌ای که شما اون به سر میبرید در ناحیه شما این محصولات هایی که امروز ما استفاده بردیم همه همینا در همین جا خودی از دهقان میسبزنه همین خیلی از درست است همه حاضر ما و پمیدور گیجا بود یعنی همین ناحیه همین ناحیه همه همین ناحیه از همین خب این که خیلی اینو برای سلامتی مثلا بسیاری من و کلان سالو میگن که بسیارتر همین استعمال کنید شما همچون متخصص آشپز چی گفتید من با جوانای ما برای که سالم باشن بردم باشن اویله های بردم فرزندای بردم با وای رسونن مثلا بعضی میشود که از مغازه ها از دیگر جا خوراک های در پلی‌اتیلن گرفته شده و قاق کرده شده را استعمال میکنن این جای پنهانی نیست زود جوانای ما اونا در آب جوش تر میکنن یا که دیگر چی استعمال میکنن با همینو چی گفتنید با همین جوان و نورسا مثلا ما همین چی را گشنیچ و همین اکروبا وقتی تمام وقتی همون برداشتنش را بالای او خود چی میکنی این هم ویتامین داره این هم همون ارگانیسم در مقصد همین در همین فایده داره بهتر این چیزی که طبیعت درست سلامت باشید برای مهربانی تشکر بار دیگر خوشبختانه برای همه شما معرفی میکنم که آشپزی شناخته اکای اکرم جان که ما مهمان ناحیه دوستی هستیم از اون فردای هستن که در این ناحیه اون به سر میبرن و چونی که در آغاز برنامه گفتیم اینجا ناحیه دوستی است در اینجا باز کدام ملت ها زندگی میکنن در اینجا ترکمنا ازبکو خب تاجیکا هستن روس هم هستن روس ها سیگان هم هستن خب سیگان خب از خود حدود جمهوری باشد از بدخشان هستن بدخشان هم هستن اینجا دروازی ها هستن درواز ناحیه درواز باز یزغلامی ها هستن خب این به این خاطر یعنی این ناحیه نام دوستی را گرفته است سلامت باشید و همیشه میخواهم که محبت زندگی در بین همه اون فردهایی که در جمهوری صاحب استقلال ما اون به سر میبرند و مانند این لحظه باشد که اکرم جان درباره هر یک اون فردایی که در اونجا اون به سر میبرند برای ما شما معرفی دادن میبینم که الکی مثلا یک میبینیم که چی نمک کم کنیم نمک پرتویم رسیدیم به جایی که باید نمک ایلوه کنیم نمک شکر دیم
این همین فقط یعنی استفاده بردن قلمفور هر یک در شخصیت استفاده برده میشه در شخصیت اگر اینا ما مقصد در دیگ اندازیم کو مودا اینا طرفای هندوستان جودا همه اوقاتشون تیزه خیلی دا جودا اما نمیاندازیم برای چی برای که بسیاری موها نمیخرن نمی تیز اوقات تیزه نمیخرن یکی مقصد وقتی اوقات برداشته در پیش همون مهمان موفق تابشون میگذاریم تشکر زیاد خب میچشیم نمک خوراک نباشه نمکش میچشیم میچشیم منم اینجا علاوه میشم چون که برای استفاده بردن با اجازه شما منم نمک خوراک میچشم شما چشیده چی خیلی با فکر شما کم نمکش کمه حاضر من میبینم من در فکرم کمتر زیاد است کمتر شما کم گفته من میگم کمتر زیاد اگه این نمک من راستیگه من کمتر شوخورم برای همون باشه من ده نمکش کم تو یعنی در یک حالتی که من تنها شوخی کردم درست میگویم یک حالتی که من شوخی کردم که اکرم جان چی میگوید من گفتم نمکش به فکرم زیاد است در حق نمکش کم است چون که وقتی خوراک کم نمک میبیاد گویا که کمتر شیرین اومدنگی هستم خیلی و چون که نمک اشقور است در همه جای استفاده برده میشه برای هضم برای همه چی فایده دارد و اینجا طبق چوبی من که پنهان کرده بودم نزد شما میگذارم بدون بچه خاطر من میخوام که شما برای ما یک خورش آماده سازید همه اون چیزی که شما مثلا نمبر کرده ویتامین دارد استحصال همینجا خورش آماده میسازید و در به خاطر این درباره همین میوه ها یعنی در این ناحیه کدام موسم در چه میوه ها پخته میرسن و باید چه استعمال کرد ما در بهار ده خب فصل بهار ده اولین میوهی که وای میشود چیه نامش چیه پخته میرسد توت خب توت های مقصد همی فرزندان مثال نورسو چند قد توت همی میوه هایی که ناتورال میده خب طبیعی خب طبیعی هست و یا با آدمیزاد هیچ چیوهی ندارند ضرر ندارند مقصد نه حاضر بچه همی میره خونه که بابا یاسم ته چه میکنی یاسم میگیره میره چی یا رولتن میگیره یا همو یا خنده و همون خیلی چیزا میگیره اما برای همو مقصد اینا میوگی هایی که حاضر هستند اما در همین فصل اینا مقصد انگورای اینا نوکای سیبای مقصد این چیزا را اگر نورسای ما چند استعمال کنند همون با همون نورسا خوبه چیزش نقد میشه سلامتیش نقد میشه بله خب کسل نمیشوند کسلی های دور رو مقصد دیگه کسلی ها این میوگی ها نمیشوند بله وزیر همی کودکان هم بسیار میبینی همون نمی چیزا در آموختش جان نمی رول کنه نمی کوکوروز همی چیزای چیده که وای هیچ فایده نداره کنسنترات میکنش و یا چی میگن درست خب انا مثلا باز در ناحیه شما تربوز خربوز همین چیزا یعنی اینا هم از ناحیه شما خوشبختانه هستن بعضیا مثلا بعدی خوراک میگن رو فلان شیرینی کیمچی بیار این شیرینی بیار رفته از مغازه هم خیلی شیرینی های میبیارن که با مانند مثلا بعضی برای تاثیر سینتتیکی هم دارن پنهان کردن در کنه برای سلامتی یعنی با جای وای میتوانند چیکار کنن میتوانند تربوز یا که خربزه خب این ویتامینش چند قبویای چند ارگانیسم انسان دا
фоиданок аст. یعنی در بین خلق هم همین خیلی عرفیت اکه اکرم جان هست که بسیار بینی اگر میگن تربوز استعمال کن بسیار یعنی جگر رو توزه میکرد خونه یعنی خونه وای میکردن توزه میکرد درست همین توزه میکنم. سلامت باشید. من از پیش خودم یک کار کردم شما مرا میبخشید شما خورش تیار کردید من بودرینگ ریزه کردم این بودرینگ خورش شما در لازمه لازمه رحمت نباشید جمشید و برای پیش دستی کردن شما لازمه من گفتم شاید یکی بیوای نمیشود نمیشود تشکر زیاد جان پسر نخل جوانی باش زیب بوستان میوه های شکرینده از تو امیدم کلان رس به قدر نورسی تا بر کمالات رسی دان که دور نورسی توست دور امتحان یک پسر شو بین خلق بالا کرده سر تا به سرافرازی پدر گوید که من دارم پسر پیران گرد جهان زندگی گردیدند پیران گرد جهان زندگی گردیدند گرم و سرد و نیک و بد را هم خوب سنجیدند خدمت پیران نمایو از جوانی پس منال چون که پیران نیز ایام جوانی دیدند جوانای عزیز مهربانی به خاطر اون است که نوخانه‌داران همه شما برنامه ما رو تماشا میکنید یک خلاصه برای خود برورید این مهربانی به خاطر است که شما فرزندای رو تربیت کنید و این چنین خوراک های سرغذا خورش های سرغذا تیار کنید آنها رو سالم به وای رسانید برای جامعه ما همیشه سالم باشد بار دیگر خوش آمدید به برنامه ما استاد عزیز یکی از آشپزهای بسیار شناخته ناحیه دوستی در این حالت سخن برای استاد اکای اکرم جان چشمهای من باشد به سوی دک چی شد شوربا میرویم شوربا چی شد شوربا من وقتی که یک لحظه خواستم یک غزل تقدیم کنم همین حالت ببینم اکای اکرم جان الکای شوب با نمک برای این من اینجا الکای 50% چنون اجازه دادن حق دارم من یک بار دیگر نمک شوربا را میچشم و با فکر ملکه شوربا تیار خورش تیار فقط برای ما میدونی چی لازمه اکو اکرم کاسه خب مرحمت انا حاضر خوراک میکشن هر یک خوراک در حیات طرزی وای دارد برداشتن تقسیم کردن شوربا هم خیلی گوشت آمد کارتوشکا آمد سبزی آمد و دیگر محصولات الکه همش یک پمیدور و آبان من خوش میکنم خب اینجا گذارید حاضر با یک کاسه دیگر خب так گوشت آمد یاشه گرفت سبزی کارتوشکا نکنون محصولات های گوناگون اینجا مرچو مثلا وایشه ما خود ما الوه میکنیم همجا مونید شد اینجا ظرف زمونید اکرم همین برابری و برادری همین خلاص یک سخن خوب هستن شما شاید با فکر شما با دل شما همین کدوم کاسش های شما کدومش میخواید شما همیشه اوه سلامت باشید دیده تماشابین عزیز
ҳар ошпаз фикри худо дорад. Чунки ин коса дар ман нигоҳ кардам ки гӯшташ калонтар омадааст. Мегӯм ака акрам шумо кадом косаша мегиред? Мебахшеда ман меҳмон ноҳияи шумода. Ман ин коса худам мегирам. Ягон ҷои хафагӣ нест. Чунки меҳмонам ҳар нав мешаванд. Фаҳмидед? яъне барои ҳолати меҳмондорӣ як лаҳзаи дигар хушбахтиро биёд сари шӯрбо қисса мекунем. Шӯрбои шумо аз они худатон, шӯрбои ман аз они худам. Инак тамошобинони азиз, лаҳзаи чанд моро интизор бошед. ака акрамҷон ташаккур. шумо чоя хуш омадам раҳмат. мана хуш омадам. у тараф мон эҷози чой чӣ дар кор? мана бас намегане тоба. Бас намеган. Лаҳзаи беҳтарин аст вақти хӯрок омода бошад. хуш омадем гуфтанд. Ташаккури зиёд. пеши мада намемонед? хоб кани тикка об аз хурду нон аз калон. беҳтарин лаҳза аст ва ман аз он хотире ки масалан ишқ самимӣ бошад. ҷавонои мо имрӯз муҳаббати ватандорӣ, оиладорӣ, тарбияи фарзандро аз суҳбати чунон пирони рӯзгордида яъне истифода бурда бидонанд ва ҳар лаҳзаи зиндагӣ хушбахт бошанд. чунин хӯрокҳои гуногунро миллиро омода созанд. сарҷам сари дастурхони ҳар як хонадон нишаста бо суҳбати ҳамдигар бошанд хуб мешавад. шумо ҳамин телефонҳо имрӯз телефонҳои мобилӣ истифода мебаранд бисёр. шумо чӣ хел мебинед ҳамин устод телефонҳои мобилӣ? шӯрбо намонад, шӯрбо хунук нашавад. ё як даҳан мегирем, як ман да камтар гармтараш мехӯрам. ман хунука дӯст медорам. баъзе ки мешинанд ҳамин телефондаку аҳамият намедиҳад ки барашда кия. як хонадон вақте бегоҳ мебиёянд, хонадон мардак яъне сардори оила аст, мард мешинанд ки яки қувваи барқ хомӯш мешавад, ҳамун аз чӣ мекафад, яъне бо трансформатор мегӯяд, ҳамун барқ тақсим кунад ки деҳа мекафад. ва телефонҳо дар ҳамун хонадон ягонташ яъне чӣ надорад, қувваи барқ гирифтагӣ нест, заряд надорад. ҳамидед саҳар мебиёд пеши як рафиқаш мегӯяд: дӯсти азизам, ҳамин бега як воқеаи аҷиб шуд. гуфтааст: чӣ гап шуд? ҳамин хона равам, ҳамин қувваи барқ хомӯш шуд, барқ тақсим кунад ки деҳа вайд шуд, аз кор буромад. телефоно заряд надошт. гуфтааст ҳамин аҳли оила ҳама гуфтааст якҷоя шидем, суҳбат кардем. оили модам одамои хуб буданд. яъне сари дастурхон хӯрок нишастан файзу баракати хонадон аст. хоб, ҳазор раҳмат, салом саломат. хоб, беҳтарин лаҳза аст, яъне хӯрише ки пири кор омода кардан акаи акрамҷон аз маҳсулоти худи ватани мо, яъне худи ноҳияи дӯстӣ аст. хӯриши устодро як истеъмол мекунам ва устоди азиз, таманноти шумо барои ҳамватанои азиз. мо ҳамн мақсад ҳами бачаҳое ки нав чӣ мешаванд ба воя мерасанд, ҳами наврасои мисол ба воя мерасанд, ҳамнода мо мақсад таманниёти онро дорем ки онҳо дар зиндагӣ аъло бихонанд, мақсад ҳунар ёд бигиранд барои зиндагӣ, барои ояндашон. таманноти устодро шунидем. бо ҳамин расидем ба фарҷоми барнома. барои ҳамаи шумо бори дигар хонаи обод бахту саоду рӯзгори негро таманно дорем. хайр, то намоиши дигар.